السلام علیکم میرے پیارے پیارے ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت نال ہوسو؟ کوئی سمجھ نہیں آندی کیڑھے الفاظ الاواں تساں لوگاں دے نال میں۔ سب نے مل کے بڑیاں دعائیں کیتیاں۔ جتنی کوشش تھئی ہے ہر جگہ علاج کیتے۔ تے جیڑھے ویلے اللہ تعالیٰ نے ہک وقت مقرر کیتے تے او جیڑھے وقت آ ویندے نا، تے ساݙیاں ہر چیز تھئیں ختم تھی ویندی ہے، دوا دعا سب۔ تے جتنے زندگی دے ݙینہہ بندہ گھن آندے، اوں کولوں ہک لمحہ نہ اتے تھیندے نہ تلے تھیندے۔ تے اللہ تعالیٰ نے انہاں کوں اتنا صبر ݙتا ہئی، اتنا او اپݨی تکلیف نال لڑدے رہ ڳئے۔ جیڑھے ویلے اساں پچھے کیا حال ہے، آہدن الحمدللہ۔ انہاں اف تک نہ کیتی ہوئی کہیں ٹائم we, الحمدللہ۔ تے اللہ تعالیٰ نے انہاں کوں الیندی الیندی آسانی دے نال اتنی موت ݙتی، سمجھ وی نہیں آئی کہ اتنی جلدی وی۔ تے ہݨ صرف انہاں واسطے ساݙیاں اے دعاواں رہ ڳئن، اللہ تعالیٰ انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا کرے۔ تے میرے نال میری پوری فیملی ٻالیں واسطے دعا کیتی کرو۔ اللہ تعالیٰ انہیں کوں اتنا نیک لائق کرے، اپݨے ابو دا ناں روشن کرن۔ تے جیڑھے ویلے فوت تھئے، ہر بندے دے زبان تے انہیں دی تعریف آئی۔ اے نہیں کہ میرے ہسبینڈ ہن، میں ات واسطے آہدی پئی ہاں، کیونکہ ہر اپݨا وی، پرایا وی، امیر وی، غریب وی، دوست، رشتہ دار، اٹھݨ ٻہݨ والے، ہر کہیں دے نال اتنے اچھے ہن، ہر بندہ انہاں دی تعریف کریندا رہ ڳئے۔ تے ایندے نال اے ظاہر تھیندے بندہ اپݨے کردار ہی چھوڑ کے ویندے بس۔ اچھے ہوسن یا برے ہوسن، انہاں لفظاں نال ہی اساں یاد کیتے ویسوں۔ اور ساݙے گھر دی رونق مر ڳئی سائیں، ساݙا وسدا گھر ویران تھیا ہے۔ واہ واہ۔ اساں ایویں ایویں نئے تھی ڳئے، ساݙا ڈھڳ سارا نقصان تھیا ہے۔